عيب ئي ڪونهي ڪو. هڪ هيء سهڻي ويٺي آ، جنهن در در جو پاڻي پي تنهنجي ڀاء جي اچي ڳچيء لڳي ۽ منهنجي زندگي حرام ڪري ڇڏيائين. هاڻي وري جنهن جي حاڪم سان شادي ٿي ڪرائين، انهيء جو سوڍي سان هو اڇو منهن. ڇا ٿي چئين، ها؟ ڇڏ سوني، ڇڏ. ڇڏ سوني، ممر ايندا پائي ڏائڻ. مان ٿي چوان ڇڏيو مون کي، مان هن ڏائڻ کي ته پورو ڪندس. بس سوني بس، بس. سچ ڪوڙو هوندو آهي نه ڪوڙو. ڇو مون مٿان ڇتي ٿي پئين؟ ڇا مان ڪوڙو آهيان؟ مان ٿي چوان ته پنهنجو وات بند ڪر ته هتي گهٽو ڏئي ڪري پورو نه ڪيانء. سوني، سوني کي وٺي وڃ اندر. سوني، هل اندر. ۽ ها، اڳتي جيڪڏهن ڪجهه به ڳالهائين نه ته سوچي سمجهي ڳالهائيندي ڪر. هل، اندر هل. اڳ ۾ سوچي سمجهي ڳالهائيندي ڪر. سيلي ڄئي، سچ ته چئي پئي. سچ جي توکي خبر ناهي. نهن چوٽيء جو زور هڻ، پر حاڪم خان ان سان شادي ڪونه ڪندو. ڇو ته حاڪم خان کان ان ڇوريء جو ڪوئي به عيب لڪيل ناهي. کير جي ڌوتل تون به ڪونه آهين. هر انسان گنهگار هوندو آهي. تون پنهنجي ڪارهي لڪائي هن معصوم کي ڪاري ٿي چوين. مان اها شادي ڪرائي رهندس. ڏسجانء، حاڪم خان جي شادي سوني سان ضرور ڪرائيندس. موسيٰ کان اسان وعدو ڪري چڪا آهيون، توهان سان وعدي خلافي ڪونه ٿيندي، اسان جو توهان سان ئي ساٿ رهندو. موسيٰ خان جي ڳالهيون ٿيون ۽ خان ڏوهي قرار نڪتو ته هن کان ڏنڊڙو ڇڪي وٺنداسين. فرار خان، ڏهه شاهد، 10 شاهد خان جي مٿان بيٺا آهن. هن ڏينهن ڏٺي جو ميون ڪڍيو هن ڪو رات جي اونداهي ۾ نه. هن کي هر ڪنهن ڏٺو آهي. ان کان وڌيڪ ٻيو ڪهڙو ثبوت ڏيان؟ پوء الله ڀلائي ڪندو. دلاور خان، مون فيصلو ان جي ڪري توهان وٽ رکرايو آهي ته توهان آهيو محبتي ماڻهو. توهان تي هر ڪو اعتبار به ڪندو ته اعتماد به ڪندو. ۽ ان ڳالهه کي نه وسارجو ته خان توهان جو به دشمن آهي. ان جي ڪري فيصلي کي منهنجي حق ۾ کڻي وڃو. ان ۾ توهان جي به عزت ٿيندي، منهنجي به عزت ٿيندي. باقي جيڪڏهن فيصلو بهادر خان ڪري ها نه، پوء توهان کي به خبر آهي، مون کي به خبر آهي ته اهو خان جي پاسي ۾ وهي وڃي ها. جيڪڏهن اچي ٿو وڃي ڳالهين جي ور وڪڙ ۾ ته اسان به ڪونه ڇڏينداسينس. حاڪم خان ان ڳالهه جو فڪر نه ڪيو. خان کي ڳالهين ۾ ڏوهي مان ڪندس. مان ڪندس. جيڪڏهن ڏوهي تو ڪيس ته ان کان ڏنڊ ڏوهه وٺي ڏيڻ اسان جو ڪم آهي. جيڪڏهن ڏوهه ڏنڊ نه ڏنئي ته اسان کان ڏاڍو به ڪونه ٿيندو. توهان بي فڪر ٿي وڃو موسيٰ خان. سڀاڻي الله ڀلائي ڪندو. پوء دلار خان هاڻي موڪلڻ ئي ڪونهي. اسان هڪ ٻي بجي تائين پهچي وينداسين. انشاء الله. ٻيڙائي تيار. حاڪم خان. اسان کي توهان جو انتظار رهندو. حاڪم خان بس تون جيڪڏهن پير تي آن ته خان اسان کان ڀڄي ڪونه سگهندو. الله نگهبان. الله نگهبان. ادا وڏا خان کي ڦاسائڻ جو اهو ئي موقعو آهي. جيڪڏهن هتان بچي نڪتو ته وري اهو اسان جي ڳچيء اچي پوندو. حاڪم خان هن وقت تائين اسان ڳالهيون جيڪي به ٻڌيون آهن اهي هڪ طرفيون آهن ۽ جڏهن خان کي ٻڌوسين نه ته تون ڏسجان ته هي موسيٰ خان ئي نڪرندو. ڪجهه به ٿئي ليڪن ڏوهي خان کي ڪرڻو آهي. حاڪم خان تنهنجي ۽ منهنجي چوڻ سان ڪجهه به نه ٿيندو. سڀاڻي ڳالهيون ٿينديون ۽ جيڪو ڏوهي نڪتو اهي سڀ ڏسندا. اما، موسيٰ خان سڀاڻي فيصلي لاء نڪرندو ۽ اهو ئي وقت آهي هتان نڪري هلڻ جو. بابا، هاڻي هتان اسان کي ڀڄي ڪري نڪري ناهي هلڻو. هاڻي هتي رهي ڪري موسيٰ جو ڪم پورو ڪرڻو آهي. اما، چري آهين ڇا؟ جيڪو زهر سان ناهي موئو، تون ۽ اسان ان کي ڇا مارينداسين؟ منهنجي صلاح مڃ. پنهنجي جان بچائي هتان نڪري هلڻ جو سوچ. بابا، جيڪڏهن اسان هتان نڪتاسين نه ته اسان کي خطرو آهي. هتي اسان ٻئي محفوظ آهيون. ان وقت تائين محفوظ آهيون جيستائين هي راز راز رهيو. جنهن ڏينهن به راز کليو ۽ ان ڏينهن اسان ٻنهي جو ڪم پورو سمجهه. هن وقت موسيٰ پنهنجي ڀڄ ڀڄان ۾ آهي. مان هتي ئي ڪو بهانو ڪري ان مسئلي جو حل ڪڍي ٿي وٺان. پر امان، تون ڇا ڪندينء؟ مان هتي ئي ڪو بيماريء جو بهانو ڪري ڪري ٿي پوان. موسيٰ سڀاڻي پنهنجي فيصلي تي ويندو. مان، تون ۽ زينت ڪيتري به ڪوشش ڪنداسين نه ته موسيٰ اسان کي شهر وٺي نه هلندو. آخر اهو ئي حل نڪرندو. تون، مان ۽ زينت سڀاڻي شهر هلنداسين ۽ اتي سڀ توکي ئي سنڀالڻو آهي. ڊاڪٽر کي پئسا ڏئي هڪ اهڙي رپورٽ ٺهرائينداسين جو اسان جو هي مٿي جو سور هميشه لاء ختم ٿي ويندو ۽ پوء اسان هتي رهي موسيٰ جي کڏ کوٽي سگهون ٿا. واهه امان واهه، تون ته وڏي داناهه لڳي پئي آهين. مان ته اجايو سست ٿيو هوس. ڀلا سالو تنهنجا ڦاڙ. شينهن مري، ڊڀ نه چري. جي چري. اصل اڦٽ مري. ادا، مان توکي انهيء ڪري نياپو ڪرايو آهي ته هتي ڳالهه هلي پئي حاڪم ۽ سوني جي شادي ڪرائڻ جي. ادي، حاڪم ۽ سوني سان شادي ڪندو؟ ناممڪن ادي، ناممڪن. ادا، هيء جيڪا ڏائڻ آئي آهي نه، دلاور جي ڀيڻ امينه. انهيء ئي ته اها ڳالهه هلائي آهي هتي. ادي جيڪڏهن حاڪم ۽ سونيء جي شادي ٿئي ٿي نه ته اهو حاڪم جي مٿي جو سور آ. تون ڇو ٿي پريشان ٿين؟ ادا جي اها ڇوري حاڪم سان شادي ڪري ٿي وڃي ته پوء توکي خبر آ نه ته هيء ڪيترو نخرو ڪري ويندي. ادي ڪيڏو به کڻي نخرو ڪري پر تون ڇو ٿي پريشان ٿين؟ هتان نه ته ٻئي هنڌان نيٺ ته حاڪم شادي ڪندو. ادا جيڪا اسان جي پيرن جي جتي آهي اها اسان جي پيرن ۾ ئي رهي. جي جتيء کي سر جو تاج بڻايوسين ته دنيا اسان تي کلندي. دنيا جيڪڏهن کلندي نه ته ادي ٻنهي ڀائرن مٿان کلندي. ادا هينئر هيء نوڪرياڻي آهي تڏهن به پاڻ کي هن گهر جي مالڪياڻي سمجهندي آهي. جي حاڪم خان سان شادي ڪئي ني ته پوء منهنجو هن گهر ۾ جيئڻ حرام ڪري ڇڏيندي. پوء کڻي ادي تون ئي ٻڌاء ته مان ڪهڙو ڀنگ ۾ رنگ ملايان جو حاڪم هن سونيء سان شادي نه ڪري. وري پراڻو وقت ورجاء ۽ حاڪم جي غيرت کي جاڳاء. هن کي ٻڌاء ته اها ڇوري تنهنجي قابل ناهي. هيڏانهن حاڪم جي پويان تون باهه ٻار ۽ هيڏانهن مان چوچي ٿي ڏيان. ٺيڪ آ ڌي ٺيڪ آ، ملايان ٿو ڀنگ ۾ رنگ. ڏسان ته اهو حاڪم خان ڪيئن ٿو سونيء سان شادي ڪري. سوني، ڪهڙن سوچن ۾ گم آهين؟ سوني، تون تون ويهه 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 ڳالهه ڪر. ڇا اٿئي دل ۾؟ يا سوچي پئي ته حاڪم خان مون سان شادي ڪندو يا نه؟ ها منهنجي راڻي، تو جهڙي ڪا ٻي حاڪم کي ملندي؟ حاڪم خان کي مون کان وڌيڪ سهڻيون ملنديون. پر مون کي اهو ٻڌاء، توکي ڇا ٿو لڳي ته حاڪم خان مون سان شادي ڪرڻ جي لاء راضي ٿي ويندو؟ نه راضي ٿئي ته پنهنجي زلفن جو ڄار اڇلائي ڇڏجانء حاڪم مٿان. جيئن منهنجي ڀاء سوڍي تي اڇلايو هئي ۽ ٿيون حاڪم خان تي فدا. اچي وئي ڏائڻ. سهڻي هاڻي هڪڙو لفظ به ڳالهائڻ نه ڏيندي. اٿ ته هلي پنهنجي ڪمري ۾ ويهان. اهو دل مون خيال ڪڍي ڇڏ ته تنهنجي حاڪم خان سان شادي ٿيندي. تون ڪير ٿيندي آهين منهنجي شادي روڪرائڻ واري؟ جي دلاور خان نه مڙيو نه ته مان زهر کائي ڇڏيندس. پر مان اها شادي ٿيڻ نه ڏيندس. سوني صدقو صدقو تنهنجو ڀلو به ان ۾ آهي ته تون زهر کائي ڪري مري وڃ. جيڪڏهن نه منهنجي حاڪم خان سان شادي ٿي ته تنهنجي نڙيء جي مٿان لت رکي ڪري توکي زهر مان ئي پياريندس. هاڻي هٽ پري. اڏر ڇوري اڏر هوا ۾، تو جهڙين ڀنڀورين جا پر ڪڍڻ مون کي ايندا آهن. سبحان الله سبحان الله ماشاء الله ڇا. ته جوڙي آ. بندوق لڳائي اٿئي ڪو ٻيو به ڪو ڪم يا سڄو ڏينهن پيو پکو هڻندين؟ ٻيو ڪم به ڪندو آهيان پر اڄڪلهه لوڊ شيڊنگ وڌي وئي آهي نه پوء پنهنجي دادلي کي گرميء ۾ ڇڏي نٿو سگهان پوء انهيء ڪري پکو بيٺو هڻندو آهيان. ڏس ڏس اهو هوندو اٿئي پيار زال مڙسن جو. ادي خيران ٻيو ڪو گهر ۾ پکو آهي؟ ها ادي ها کوڙ پکا کوڙ آڻي ٿي ڏيانء پئي. کڻي آڻي ته ڏي. آڻي ٿي ڏيانء آڻي. پکن جي ڪهڙي کوٽ. اچي اچي هي پکو. بسم الله. اچي وٺ. تيلي ڏين هڻ هاڻي. بندوق لڳئي مان ڇا ڪندس ان پکي کي. هڻندي ٻيو وري ڇا ڪندي. جي نه تون اهو هٿ جهليون آهين ته اسان سڀئي سورن ۾ اچي وينداسين. ادي امينه سمجهاء پنهنجي مڙس کي. ڏس نه ڪيئن ٿو منهنجي مڙس جا ڪن ڀري. تون هن جي ڳالهين ۾ نه اچجانء. ها. نه منهنجي راڻي، تون ڪو به فڪر نه ڪر. ڪن ڀري يا کيسا ڀري منهنجا، منهنجي مٿان ڪو به اثر نه پوندو. خيران جي سر ڏي خير هجي ادي. تون اوچتو اڄ هتي ڪيئن پهتي آن؟ ائين ئي واندي ويٺي هيس، سو سوچيم ته پاڙي کان چڪر ڏئي اچان. هتي چڱو جو پهتس. منو غلام قادر کي ڏسي ڇڏيو. هاڻي لائيٽ وئي ته ڪو بهانو ئي ڪونه ڪندو. بندوق لڳندئي غلام قادر، بندوق لڳندئي. خيران جي سر ڏي خير هجي، ڪارو اٿو منهن. هه، هاڻي زالون بيهي توهان کي پکا جهلين يا وري توهان مرد بيهي ٿا پيا رنن جي مٿئون هوائيون ڏيو، پکا جهليو. ٻڏڻ جي جاء آ. ادي تون سورانا صحيح آهين. جي صحيح آهيان نه ته اهو پکو ڏي امينا کي. تون ويهه چڙهي کٽ تي، پوء امينا بيهي توکي پکو جهلي هوائي ڏي. من ڪو غلام قادر کي ڏسي غيرت جي ڪا ذري اچي ۽ ڪا غيرت جي گوري کائي وجهي. نه ڪو ادي نه ڪو. مان ته شاديء کان اڳ ۾ ئي قسم کڻي ڇڏيو هوم ته جنت جي بيٺو خدمت ڪندس. ڪيئن؟ ٻڌئي خيري غلام قادر جي ڳالهه. تنهنجو اندر سڙندو رهندو. ۽ هي غلام قادر منهنجي خدمت هميشه هميشه ائين ئي ڪندو رهندو. ادي، مون کي به غلام قادر جو پيء سمجهه. اڇو اٿو منهن. رنن جا چاپلوس چمچا. بابا شام موسيٰ خان ۽ بهادر خان وارا فيصلي لاء اچن ٿا پيا. ماني ٽڪي جو بندوبست ڪرائي وٺجو. اهو بندوبست ٿي ويندو ادا وڏا. صرف توهان اهو سوچيو ته خان جو هتي ڪهڙو بندوبست ڪري روانو ڪيونس. حاڪم خان هو تڏي تي هلي اچن ٿا صرف ان ڪري ته دلاور خان محبتي ماڻهو آ ۽ ڪنهن سان به ناانصافي نه ٿيندي ۽ تون ڇا ٿو چاهين ته. ادا وڏا ادا وڏا ڪجهه سوچ. جيڪڏهن توهان خان جي ڳچي ۾ ڪونه ڪو گنگهڻ نه وڌو، اهو ئي خان اسان جي ڳچي پوندو. خان جڏهن اسان جو رخ ڪيو ته پوء ڏٺو ويندو. باقي فيصلي ۾ فيصلي ۾ جيڪي ڳالهيون ٿينديون، انهن آڌار ئي فيصلو ڪبو. ڇو ته مان ماڻهو آهيان محبتي ۽ ڪنهن جي به دل رنجائڻ نٿو چاهيان. اما، دادلي، ڇا ٿيو؟ اما، دادلي! موسيٰ، فيصلي تان ڪهڙي وقت واپس ايندو؟ منهنجي خيال ۾ ته رات به پئجي سگهي ٿي. وارو ڪيو بابل سائين، وارو ڪيو. خير ته آهي، ڇا ٿيو آهي؟ اما، دادلي جي طبيعت خراب ٿي وئي آهي. جلدي ڪيو هن کي شهر کڻائي هلو. ڇا؟ ڇا ٿيو آهي هن کي؟ توهان پنهنجي اکين سان ڏسو هلو. اچ اچ اچ. دادلي! دادلي! ڇا ٿيو دادلي؟ بابر سائين وارو ڪيو گاڏي ڪڍرايو هن کي اسپتال کڻائي هلو. هن کي هن مهل بيمار ٿيڻو هو. موسيٰ، فيصلي کان وڌيڪ ڪنهن جي جان بچائڻي آهي. اهو فيصلو ته پوء به ٿي سگهي ٿو. زينت، خان کي رڳو بهانو گهرجي ۽ سڀ وڏيرا مون کي ڏوهي قرار ڏيندا ۽ مان اهو نٿو چاهيان ته موسيٰ خان جي رسوائي ٿئي. بابل سائين، جيڪڏهن توهان فيصلي تي ويندو ته پوء امان دادلي جو ڇا ٿيندو؟ تون ۽ زينت دادلي کي گاڏي تي کڻائي هلو. نجيب توهان سان گڏ هوندو. جيئن فيصلو ختم ٿيو مان اتي اسپتال پهچي ويندس. بابل سائين، جيڪا توهان جي مرضي، پر جيڪو ڪجهه ڪرڻو اٿو جلدي ڪيو. هلو، تون ۽ زينت دادلي کي سهارو ڏئي ٻاهر وٺي اچو. مان نجيب کان گاڏي ڪڍرايان. ڀلا سالو تنهنجا ڀاڳ. ادا وارو ڪر هن کي سان ٿورو سهارو ڏيار. ها امان، امان دل نه لاهه. رک الله تي. ميڪون اهو ٻڌايو ته غلام قادر اڄڪلهه ڏيکر جي ڪونهي پياندا اوڌر تي. ابا غلام قادر تي ته ٺٺ ٿي ڳين ٺٺ. ٺٺ؟ جڏهن کان تون شادي ڪتي هيس نه گهرون ته نڪلدا ئي ڪونهي پيا. نئون شونق آ. اڙي ڪجهه ڏينهن گذرڻ ڏي، پوء اهو نئون شوق ختم ٿي ويندس، پوء وتندي گهٽين ۾ ٿاٻا کائيندو. غلام قادر آ. ڪجهه به وچ ڀر، پر تيڪون غلام قادر مل مار گيا ڌڪ دشمن دا به نه وڃائيسين اوڌر تي. اڙي هي مولو، مل مار گيا هن، ڪو ملاکڙا ها ڪيا؟ ابا، چڀڙ، لک لڇڻ. اها ڳالهه ملهه کئون گهٽ ڪانهي ڪا. پهلو هين مائي the پڇون چڀڙ ها اهو چڀڙ. اڙي شرم ڪر مولو ڪجهه شرم ڪر. اڙي ايڏي تون قسم چا تون ڪونه ٿاٻي کاندا پيا تون هين مائي the پڇون. تون کڻ قسم تو چڪر ڪونه ڪٽيا ها. مئين ته اها ڳالهه منيندا پيا ته ميڏي دال نه ڳري ۽ تون جو هي ڦڙڪيا مريندا پيا وتين ڦڙڪيا مائي the پڇون ها ڪبوتر وانگر اها ڳالهه آڌي پئي نظر اوڌر تي. پر جيڪو قسمت جو چڪر منهنجي چڪر ۾ نه هي، منهنجي قسمت ۾ به نه هي. پر ٿي سگهي ٿو سڀاڻي غلام قادر مري پئي ۽ اها مائي وري منهنجي نڪاح ۾ اچي وڃي. هيڙ هي چڀڙ، اڃا به آسرا ڇو به غلام قادر کان اڳي ته مرسين تون. غلام قادر ڏٺئي، هيڙ هي کاڌي پيتي ڏاڍا ٽائيٽ لڳا پئي ۽ تون اڪ مڪڙا. ڍولو، پوء ڳالهه ٻڌ نه، مولو توکان وڏو آ ۽ تون مولوء کان ننڍو آهين. هاڻي مولو ڏس پهلوان لڳو پيو آ ۽ تون زندهه لاش لڳو پيو آهين. پوء فرق ٿيو يا نه ٿيو؟ ها چڀڙ، مئن اڃا پهلوان لڳا پيان. چار شاديان مئن ڪر سگهدان اوڌر تي. جيڪر مئن اهندي شادي ڪرائي نه، اي فنا the ڦوڪ ٿي ويسي اوڌر تي. مولو، ائين ڪونهي، ائين ڪونهي جيئن تون سمجهدا پئين. شادي ڪرڻ پڇي نه جيڪڏهن زال ميري خدمت ڪريسي، مئن به ڏنڊا ٿي پوسان. سڄا ڏينهن، سڄا ڏينهن کٽ تي بيٺا آهي. پير ته هيٺ لهندا ئي ڪونهي پيا. ۽ اوندي اها جيڪا مائي آهي نه اپڻي زال، هير هي غلام قادر تيڏي ڀاڳ. کٽ جو ته پير ئي ڪونهي پيا لهندا، پير به نه. ۽ اوندي مائي اوڪو چوريان ڪٽ ڪٽ پئي کواندي ۽ ڪٽ ڪٽ پئي کواندي هيس. ۽ ڀاء اوندي مائي ته سڄي گهر دا ڪم ڪار سڀ سنڀالي بيٺي هي. غلام قادر تي وار ئي نرالي ٿي ڳئي نه. ادا ڪيڏو نه سست آ اڃا پنهنجي ٿانو ٿو ڀڃ. غلام قادر مون توکي چيو هو نه ته منهنجا ڪپڙا تون ڌوٻي کي ڏئي اچجانء. تو ڌوٻي کي نه ڏنا هاڻي هي سڀ ڪپڙا توکي ئي ڌوئڻا پوندا ۽ صاف اڇا اجرا ڪري ڌوئجان سمجهي اڃا توکي ٻهاري ڏيڻي آهي ماني پچائڻي اٿئي ڇنڊ ڦوڪ ڪرڻي اٿئي الا تون ڪيڏي مهل ڪم ڪندو تو ته مون کي ظلم ۾ وجهي ڇڏيو آهي مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. حاضر منهنجي راڻي حاضر تون رڳو کٽ تي چڙهي ويٺي هج هيٺ پير به نه لاء مان سڀ ڪجهه ڪيان ٿو مان سڀ ڪجهه پاڻ ٿو ڪيان پيو. جلدي ڪر. ڪهران جي سر ڏي خير هجي. غلام قادر نه توکي شرم نه حياء. جيڪو ڪم جنت کي ڪرڻو آ اهو تون ويٺو ٿو ڪرين پيو. ٻڏي مر. ٻڏي مر مئا ٻڏي مر. مئا غيرت ڪر. غيرت ڪر. کڻ ڏنڊو ڏيس ڪرگهي وارو. پاڻهي ڪندي ڪم پاڻهي. ڇا ڇا؟ هي ائين ئي مون تي باٺو کڻندو. غلام قادر ڇا تون مون کي ماريندين؟ سو به ڏنڊي سان ماريندين الله. جنت هوش ڪر هوش ڪر مان تنهنجي مٿان هٿ به ڪونه ٿو کڻي سگهان باٺو ڪيئن کڻندم تنهنجي مٿو اها به ته سوچ جي ڳالهه آهي نه اهو مائي رڳو هر ڀيرو اسان کي ويڙهائي ٿي پئي. هونء ته مئا وڏيون وڏيون خبرون پيو ڪرين ته هڪ چڪر جنت سان شادي ٿئي مان پاڻ ئي سڌو ڪندس جنت کي. هاڻي ته سڌو پاڻ ٿي ويو آن. ڇا؟ تون ائين. خدا جو قسم آ جنت، مان ڪجهه به ڪونه چيو آ. تون منهنجي زبان تي اعتبار ڪر. هيء مائي هروڀرو اسان کي ويڙهائي ٿي پئي. ٻاهران جي سر ڏيکاريو هجي. اهو مائي مائي نه چئو ته رکان هن نڙيء جي مٿئون لت. غلام قادر، توکي ٿي ڇا ويو آ؟ ڏيکار نه مون کي اک. مائي خيران! بس، اکيون نه ڦوٽار ته ڪڍي نه رکانء دوڏا. هل ڙي، واهه جو ڦاٿس مان. اهو وري تو ڇا چيو؟ توکي ناهيان، توکي ناهيان جنت، توکي ناهيان. مان ته مائي خيران کي هوس. مان توکي ائين چوندس. مان ته سڄي زندگي تنهنجي ائين ئي خدمت ڪندو رهندس. ٻڏي مر مئا، ٻڏي مر. هاء هاء، سڙي ته ٿي، سڙي ته ٿي. اڃا ته سڙندي، پچندي. پر ڳالهه ته ٻڌ، جيڪڏهن توکي ضرورت آهي نه، توکي به غلام قادر جهڙو پرڻايان ٿي. پيري جو سک ٿي پوندئي، کٽ تي چڙهي بالم ٿي ويٺي هوندينء. اڇو مٿو اٽو خراب. هاڻي هيء وري ڏس، پاڻ ته بڇڙي ٿي آ، وري.